Kaldush Production. بنات افكارك انسبوا من شاب بافكاري نلهم، لو يعترضوا ينحبوا، نزيد ابوهم ويا امهم. اعطيك الدسكدية حتى نحلل الخطيئة. بنات افكارك بالفكر تربوا من احلام بريئة. بطرحي للاهانة تحسني اينشتاين، امامي حجمك انش باين، ما يوصل حجمي. اخص بالكلام لخصمي، حروفي يورانيوم، اشطر الذرة بيدس ويتفاعل ال beat لليون. وحيك من نثري جاك ولقب لك سلمة، للكذب نبي خلاك رسالة تمسي مسيلمة. لو تضرب كل كلامي بعض حائط ينجب بوزان، يرتد لك وزن نقم مدام واقف امام من كان كمل كتانة سيف حزرق ورق. احمق مثلك انخلق للدعس ما يكون ارق. كل مرة استعطف حالك من ردك فرصة انطي، استعجل كرامتك ثابت كشمعة صغيرة في ارضي شيلها. كنت او صرت انت من تكون امامي، انت اللي نهد بيدك وجودك مامي. صار وصلت امام الاصل تبقى دون، اخذ العبرة من قبلك اللي حل بيهم بلا. بالظروف ما ينفعك اي سلاح او ذكاء، بالظروف ما ينفعك اي دعاء للسماء. كالحكاية اللي مجملها تروى عن ميت تقوم، قل لي شي يفيد التطبيل لاجل ميت في عزاء. هذا ناتج التحام لسان ومايك وورق، من قد ما انا ضخم ما بيوسعني طار الصور. نفائض fake MCs ولذلك مجهزين حفر، لا هدف على التعيين اسدد على مرمى البصر. ال beef لذة هالفريسة تحت نابي، الساحة على الحافة وانا واقف على اعصابي. عمور ما في بنشات حتى قولي عادة، لو اخر رابر عماني حتكون الاضعف ببلادك. تشوف ارقامك لولا جمهورنا ما تكون، احنا صنعنا لك اسم ما في بلادك جمهور. الجمهور صعد اسمك، طيب منو الباقي؟ زياد من بلادي ومدير اعمالك عراقي. لو الموضوع جمهورك راح اتكلم على الفاضي، ما كلف عماني سمعك ودي اقول جمهورك واعي. بوجودك فقط راح تجيب لل scene سمعة، لو ال beef متفق هذا يعني ال beef وجعه شيلها. كنت او صرت انت من تكون امامي، انت اللي نهد بيدك وجودك مامي. صار وصلت امام الاصل تبقى دون، اخذ العبرة من قبلك اللي حل بيهم بلا. بالظروف ما ينفعك اي سلاح او ذكاء، بالظروف ما ينفعك اي دعاء للسماء. كالحكاية اللي مجملها تروى عن ميت تقوم، قل لي شي يفيد التطبيل لاجل ميت في عزاء. اسمع، ماكو زلم ماكو beef ولك افهم، جزيئاتهم حسن الفلك. ها جيب الذيب اللي عندهم صار قدامي شيب يخيب مهيبان اسمي، شفته كيف انطلق ورق قدام مهب النار صاد احترق. ايه افكار ضد من عقيم الفكر الفلق. لا لا تلوم الرمدي لك ذول ما يسوون، ما عندي شي ضدهم ما ثبت فترة auto-tune. ما ينفع الضرب بعد باللي جلده دبغ، ذول عايشين على اللهانة عادي جدا فيه تفرغ. عنده متعة لما يصرخ نشوة لما يترف، انبعاثه مرغ منه من دسات تتسلخ. طبعه وافي تعترف بني لك سور، لولا يا مقعد لاني لك باني لك سور. قاصم وحنيت ظهور من حول مشددين، حاليا كاره اللعبة لم بعض الحولي وصفين. شيلها. كنت او صرت انت من تكون امامي، انت اللي نهد بيدك وجودك مامي. صار وصلت امام الاصل تبقى دون، اخذ العبرة من قبلك اللي حل بيهم بلا. بالظروف ما ينفعك اي سلاح او ذكاء، بالظروف ما ينفعك اي دعاء للسماء. كالحكاية اللي مجملها تروى عن ميت تقوم، قل لي شي يفيد التطبيل لاجل ميت في عزاء.